السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غنشرح لكم سبلين كوبيك. ألوغ سبلين كوبيك هو تا هو كيهدف لينا بحال لانتربولاسيون دو نيوتن ولا لانتربولاسيون دو لاغرانج. كنبغيو نشوفو البولينوم لي كدوز من واحد لو نومبر ديال لو بوان دو كولوكاسيون. بالنسبة لسبلين كوبيك عندها واحد لابخوش ديفيرون، يعني هي ما كتشوفش البولينوم لي كدوز من جميع لي بوان دو كولوكاسيون، ولكن كتشد كل انترفال على هذا الشكل اكس اي اكس اي موان 1 و اكس اي. خصنا نجبدو واحد البولينوم دوغري 3 بهاد لا فورم هادي pour chaque i égale à 1 jusqu'à n. دونك شنو هو لو بروبليم هنا؟ لو بروبليم هو ان خصنا نجبدو هاد لي زانكوني لي ا اي و لي بي اي و لي سي اي و لي دي اي. داكوغ؟ دونك pour i égale à 1 jusqu'à n وعندنا 4 ممكن ياخدو هاد الاعداد. دونك قلنا 4 ان انكوني، نكتبوها هنا. دونك 4 ان انكوني. داكوغ؟ دونك باش واحد لو بروبليم نحلوه فيه 4 ان انكوني خصنا 4 ان ايكواسيون. داكوغ؟ دونك خصنا نجبدو لي كونديسيون ولا لي كونترانت اللي كاينين على هاد لو بولينوم على هاد الشكل. هنا جوست واحد هذا باش تفهمو مزيان. دونك لو كونترانت الاولى هي بور لي زيكستريميتي اف لي اكس 0 ها هي بي 1. دونك بي 1 لي اكس 0 est égal à f لي اكس 0. داكوغ؟ بور البولينوم 1 ها هي راه باينه. و بور ليكستريميتي الاخرى Pn xn est égal à f de xn. D'accord? D'abord pour les points à l'intérieur. Maintenant, P1 les x1 est égal à f les x1. Ou la même chose pour Hadoop Kamling. P2 les x2 est égal à f les x2. Donc, en général, PI les XI est égal à F les XI. Pour I est égal à 1 jusqu'à n-1. D'accord? Et l'extrémité, là, il y a la condition d'elle. Ok, on a la condition autre. Voyez, je vous maintenant P2 les X1 est égal à F les X1. Par exemple, P3 les X2 est égal à f les x2. دونك هادي راه كتنطبق حتى على البولينوم اللي من بعد. دونك بي بلس 1 لي اكس اي تا هي ايتيغال اف لي اكس اي. داكوغ؟ حيت بجوج مثلا هنا بي 2 و بي 1 بجوجهم خصهم يكونوا كيساويو لنفس هاد لو بوان. دونك بي 2 لي اكس 1 ايتيغال بي 1 لي اكس 1. دونك خاصهم يكون عندهم نفس العدد. دونك هنايا لا ميم شوز من 1 حتى n موان 1. دونك لي كونديسيون الاخرين هو انا باش تكون البولينوم ريغوليي سافو دير البولينوم خصها تكون ملي تجي مثلا نازله من هنا هو انا يعني نازله تكمل تكون ريغوليي زعما منتظمه بحال هكا وبحال هكا. اش هما لي كونديسيون ديال هذا؟ هو انه خاص الديريفي بروميير و الديريفي دوزيام يكونوا كاينين، دونك يكونوا كيتساواو. دونك خاص بي 1 ولا بي اي بريم لي اكس اي تساوي بي بريم لي اي بلس 1 اكس اي. داكوغ؟ دونك لا ديريفي ديال هاد البولينوم في هاد لو بوان خاصها تساوي لا ديريفي ديال هاد البولينوم في هاد لو بوان. لا ميم شوز بور لا ديريفي دوزيام. PI seconde de XI est égal à PI plus 1 seconde de XI. La même chose hein, pour tous les points à l'intérieur. Jusqu'à n-1. 1 jusqu'à n-1. Donc il a calculé شحال من condition شحال من équation كاينه هنا. ها هي 1 ها هي 2. جوج ديال لي زيكواسيون هنا. هنا شحال من ايكواسيون من 1 حتى ل n-1. دونك n-1 ايكواسيون
et moins 1 équation, la même chose بالنسبة للثلاثة الآخرين. Donc et moins 1, et moins 1, et moins 1, et moins 1 هي 4n moins 4. إلا زدنا عليها هادو donc هي 4n moins 2. Donc au total 4n moins 2 équations. D'accord. وحنا عندنا 4n inconnus. Donc خاصنا جوج ديال لي زيكواسيون. هاد جوج ديال لي زيكواسيون من بعد ملي نوصلوا لديك العلاقه الاخيره كاع وغادي نشوفوا كيفاش نجبدوا هاد لي دو زيكواسيون اللي خاصين. اذا من بعد ما شفنا لي كونديسيون اللي خصو يطبقوا على البولينوم، دابا واش شفنا بانه اذا من بعد ما شفنا لي كونديسيون اللي كان خصنا يكونوا على البولينوم، وشفنا بان لا ديريفي بروميير ولا ديريفي دوزيام خصهم يكونوا، دونك خصنا البولينوم خصنا نكالكولي ليها لي ديريفي ديالها. دونك حنا عندنا البولينوم قلنا هي هادي، دونك بي اي بريم دي اكس، دونك غادي نديريفيو، دونك هي 3 ا اي اكس موان اكس اي موان زان au carré plus 2 bi x moins x est moins 1 plus ci pour la dérivée deuxième. Donc 6 ai x moins x est moins 1 plus 2b. D'accord. دونك بالنسبه لهاد ليكسبرسيون هذا، المهم في الاخر راه كيكون هذا هما لي زانكوني في السيستيم اللي غادي يكون عندنا في الاخر، ولكن ما غاديش نستعملو هذا، غندير واحد شونجمون دو فاريابل بسيط، غنستعملو واحد لي ام اي هنا كيتسماو لي مومون فليشيسون اللي كتساوي هي بي سكوند PI seconde les x sur 2, d'accord. Donc il va تساوي 3 AI x moins xi plus b. d'accord. دابا من بعد خصنا نجبدو هاد لي زانكوني هذا دلالات لي زيمي، d'accord، ولا العناصر ديالها. دونك هاد ليكسبرسيون هذا غنسميه اكسبرسيون 1، وهادي ام اي تيغال 3 اي اكس موان اكس اي بلس بي غنسميها اكسبرسيون 2. داكوغ. دونك pour x est égal à xi moins 1, la condition 1, l'expression 1, اش غيعطيني؟ إلا عوضت x x e اش غيوقع؟ دونك بي اي x e moins 1، دونك إلا عوضت أنا x e moins 1، دونك هذا il va s'annuler، la même chose دونك غتبقى ليا دي، دونك هاني دي هي بي اي ديال x e moins 1 اللي غادي نسميها هي بي. داكوغ. هاني جبت الأولى. بالنسبة لدو، إلا عوضت هنا هنا نورمالمون خصني ندير ام اي ل اكس حيت هي فونكسيون دو اكس تيغال ام اي ل اكس، دونك ام اي ل اكس اي موان 1 il va être égal à, donc la même chose هنا كاينه اكس اي موان 1، دونك هذا غيبقى سانوي، دونك غتبقى ليا بي اي. داكوغ. دونك اللي هي نسميها ام اي. داكوغ. مانتونون هاني جبت دي اي وجبت بي اي، باقي ليا ا اي و سي اي، دونك هنا غندير بور x est égal à xi. pour i est égal à xi 2 اش غتعطيني؟ دونك mi ل xi اللي هي 3 ai
xi moins xi moins 1 plus bi. Donc AI, il va être égal à, المهم هنا بي احنا يلاه جبدناه، بي هي ام اي، دونك ممكن نكتب هنا ام اي. دونك AI إذا جبت هادي لهنا وقسمت، دونك هي ام اي اكس اي موان ام اي sur 3 xi moins xi moins 1. داكوغ. وهنا كيما شفتو في لا كونديسيون الاولى ام اي ل اكس اي موان 1 سميتها ام اي، دونك ام اي ل اكس اي غنسميها ام اي بلس 1، دونك ا اي هي ام اي بلس 1 موان ام اي sur 3، وندير هاد اكس اي موان اكس اي موان 1 غادي نسميها اش اي. داكوغ. وها هي اي. دونك لحد الان هنا جبدنا دي اي هادي اللي هي بي اي، جبدنا بي اي اللي هي ام اي، وجبدنا ا اي اللي هي هادي، بقات لينا غير سي اي. بوغ سي اي صافي دابا جبدنا كلشي، دونك نجبدو سي اي من هنايا. دونك بوغ سي اي حنا اش كنا كتبنا هنا قبيله بوغ اكس ايت ايكال اكس اي، دونك 1 va nous donner PI les XI هي AI اللي جبدنا لها على فورمول ديالها اللي هي MI plus 1 moins MI sur 3 HI. داكوغ. ديال هنا إلا درنا XI moins XI moins 1 دونك غتعطيني هي HI، دونك HI à la puissance 3 plus BI قلنا هي MI إلا درنا XI moins XI moins 1 au carré دونك هي HI au carré plus CI la même chose هي HI plus DI اللي قلنا هي PI. دونك بين السي اي من هنايا بعدا بي اي ل اكس اي، في الاول قلنا بان بي اي ل اكس اي موان 1 قلناها هي بي اي، دونك بي اي ل اكس اي هي تكون هي بي اي بلس 1، دونك بي اي بلس 1 تيكالا هنا مشي هادي مع هادي، دونك ام اي بلس 1 موان ام اي سور 3 اش اي لا اش اي او كاري هنا بلس MI HI au carré plus CI HI plus PI. Donc إلا جبنا أرونجينا هاد الشوط لينا CI تيغال à quoi؟ Donc CI هي PI plus 1 moins PI sur HI moins HI MI plus 1 plus ou bien moins plus de MI sur 3. D'accord? Donc, هذه فورمول هما اللي خصكم تعقلوا عليهم. دوك اللي كتبنا ال AI و ال BI و ال CI و DI. دونك دابا ندوزو لا غولاسيون اللي كتجمع ما بين هادو. دونك هنا اشنو اللي باين؟ باين هو ان ديك ال AI و BI و CI و DI لانكوني فيهم هو MI. دونك خصنا نجبدو شي اكسبرسيون اللي كيجمع العلاقه ما بين لي MI باش نجبدوه. الوغ من بعد ما جبدنا لي AI و لي BI و لي CI و لي DI غادي نجيو دابا ونعوضوهم في البولينوم. دونك البولينوم غتولي هي دونك نخضر دونك BI لي X غتولي AI قلنا هي MI plus 1 moins MI sur 3 HI fois X moins XI moins 1 à la puissance 3 plus BI قلنا هي MI donc X moins XI moins 1 au carré plus CI طويلة شوية donc هي BI plus 1 moins BI sur HI
moins hi fois mi plus 1 plus 2mi sur 3 fois x moins xi moins 1 plus دي قلنا هي بي. دابا بغينا واحد العلاقه اللي كتجمع ما بين هادو. دونك العلاقه الوحيده اللي مازال ما استعملناش في دوك لي كونترانت اللي كانت عندنا في الاولى هي دونك كتبوها او قلنا بي لي اكس اي بي بريم لي اكس اي تيغال بي بلس 1 بريم لي اكس اي. داكوغ. دونك غنكالكوليو هادي هي الاولى بعدا. دونك الا درنا البريم ديال هذا دونك راه باينه كتبوها بي بريم لي اكس. دونك تكون هي ام اي بلس 1 موان ام اي سور اش اي. حيت 3 غتنزل تمشي مع 3 دونك كتبقى اكس موان اكس اي موان 1 au carré plus 2 mi x moins xi moins 1, d'accord, plus deux termes pi plus 1 moins pi sur hi moins hi mi plus 1 plus 2 mi sur 3, d'accord. وإلا عوضنا بإكس إي دونك بي لي بي بريم لي إكس إي غتولي هي دونك هنايا درت ام إي بلس 1 موان ام إي سور اش إي. إلا درت هنا إكس إي دونك إكس إي موان إكس إي موان زا هي اش إي أو كار بلس لا ميم شوز هنا 2 ام إي اش إي بلس هاد لو تيرم plus 2mi sur 3. داكوغ. دونك ها هو جبدنا هاد الطرف الاول. دابا بالنسبه للطرف الثاني اشنا هي شكون هي بعدا بي اي بلس 1 بريم دي اكس. بعدا هنا كاينه اي بلس 1 داكوغ. دونك فيما كاينه اي غنزيد ليها واحد دونك بما انها بريم دونك غنجي نيت غير لهادي وفيما كاينه اي غنزيد ليها 1 دونك هادي الا زدت لهنا 1 دونك غتولي ام اي بلس 2 موان ام اي بلس 1 sur hi plus 1, d'accord. Et x moins x i est un غنزيد لها 1 ok plus 2mi plus 1 فيما كاينه i غنزيد لها 1 دونك هنا كاينه x دونك moins xi plus pi plus 2 moins pi plus 1 sur hi plus 1 moins hi plus 1 mi plus 2 plus 2 mi plus 1 sur 3. وإلا درنا هنا اكس اي لا ميم شوز كيما درنا هنا باش من بعد ندير ليغاليتي دونك بي اي بلس 1 بي بريم دي اكس اي دونك إلا درت هنا اكس اي موان اكس اي الفا سانيل لا ميم شوز هنا اكس اي موان اكس اي الفا سانيل دونك يبقى ليها غير هاد لو تيرم هذا صافي. Donc P plus 2 moins P plus 1 sur Hi plus 1 moins Hi plus 1 Mi plus 2 plus 2Mi plus 1 sur 3. D'accord. Donc d'abord غنطبق هاد la contrainte غندير هادشي égal هادشي. دونك هنا
Donc, MI plus 1 moins MI sur HI. Moi maintenant, HI مع HI au carré, تبقى لي غير HI الفوق. HI plus 2 MI HI plus PI plus 1 moins PI HI moins HI MI plus 1 plus 2 MI sur 3 est égal à H. Donc est égal à PI plus 2 moins PI plus 1 sur HI plus 1 moins HI plus 1 fois MI plus 2 plus 2 MI sur 3. Donc, إلى أرونجينا هادي ندير كاع لي تيرم، مثلا هاد لو تيرم هذا نديه الجهة الأخرى، هاد لو تيرم يبقى هنا، نجيب في هاد لو تيرم اللي صار غير لي ام اي ويكونوا غير لي ام اي بوحدهم. دونك ام اي تكون بوحدها، ام اي بلس 1 بوحدها، و ام اي بلس 2 تكون بوحدها. دونك إلى أرونجينا غتبقى لينا هاد لو تيرم هذا، هادي ما غاديش نديرها هنا ونديروها عندكم. دونك هي فين هي؟ دونك هي HI MI plus 2 MI plus 1 HI plus 1 plus HI plus 1 MI plus 2 est égal à 3 facteur de PI plus 2 moins PI plus 1 sur HI plus 1 moins PI plus 1 moins PI sur HI. D'accord? وهذه هي لا فورمول اللي مهمة. هذه هي باش كنجبدو لي ام اي. داكوغ؟ دونك هنايا على لو تيرم لي كونستون، ماشي كونستون ولكن عندنا حيت لي بي اي هما كيكونوا هما دوك لي زيف، دونك كيكونوا عندنا دونك نسميوه مثلا الفا اي بلس 1. داكوغ؟ وهذه هي اللي ليكواسيون اللي مهمة بزاف. داكوغ؟ دونك بوغ اي est égal à 1 واش تعطينا هنايا H1 plus H1 ça veut dire H1 M1 plus 2 M2 H1 plus H2 plus H2 M3. D'accord? Il va être égal à alpha 2 pour I est égal à 2. Donc H2 M2 plus 2 M3 H2 plus H3 plus H3 M4 va être égal à alpha 3. Donc il a pris un radical et est égal à n moins 1. Donc H n moins 1 M n moins 1 plus 2 Mn Hn moins 1 plus Hn plus Hn Mn plus 1 est égal à alpha n. D'accord? وهذا c'est un système. D'accord? إلا درناه sous forme matricielle. Donc هنا M1 M2 M3. Donc هنا غتكون H1 2 H1 plus H2 plus ولا H2. داكوغ؟ وكلشي زيرو. المهم من بعد هنا كلشي دي زيرو. وشنو هما هنا
les inconnus هما les M1, M2, M3, M4, d'accord? Donc M1, M2, M3 jusqu'à Mn plus 1. قبل منه كاين Mn est égal à النسبة ديال من ألفا 2 حتى لألفا n. Donc ألفا 2 حتى ألفا n. دونك إلا كملنا نفس الصورة دونك هنا عندي M2 دونك الأول غيكون 0 دونك H2 موراها 2 H2 plus H3 موراها H3 tout les 0. D'accord? Donc هنا غتكون 0 0 وهنا عامر هنا 0 0 0 وهنا عامر صافي كلشي الأخر كاع غتكون 0 0 0 حتى الأخر اللي عامر غتكون هنا H n وهنا غيكون عامر ونقبل منهم دي زيرو. دونك اش كنشوفو هنا هو أن عندنا ان سيستيم افيك n moins 1 équation ياك او n moins 1 المهم هادو تما n moins 1 ولكن عندنا n plus 1 انكوني صافي من 1 حتى ل m n plus 1 عندنا n plus 1 انكوني داكوغ. وهنا هما دابا خاصين لنا جوج ديال لي زيكواسيون هادو هما دوك جوج زيكواسيون اللي خاصين لنا من الاول. دونك هاد لي زيكواسيون راه بساطين كنمبوزيو من عندنا واحد لا كونترانت عليهم. كاين الا بغينا سبلين ناتوريل كنقولو ان m1 est égal à mn plus 1 est égal à 0 صافي كناخدو هادو 0 داكوغ وكنحلو السيستيم ديالنا. الا بغينا سبلين اكوربيور كونستون كاين لاخر كاين بزاف ديال لي شوا ممكن ناخدو m1 est égal à 5 mn plus 1 est égal à 3 ولكن اللي معروفين هو يا اما كناخدوهم m1 est égal à mn plus 1 est égal à 0 زعما كناخدوهم نيل اولا كناخدوهم كونستون ولكن ماشي اي كونستون كناخدو ان m1 est égal à m2 و mn plus 1 est égal à mn داكوغ. دونك سبلين اكوربيور كونستون غناخدو ان m1 égal à m2 و mn plus 1 est égal à mn. وهنا غنكونو سالينا ديمونستراسيون ديال لي فورمول. لي فورمول اللي مهمين هو هادي داكوغ باش نجبدو لي ام اي ومن بعد من هاد لي ام اي كنكالكوليو لي ا اي ولي بي اي ولي سي اي ولي دي اي وكنعوضوهم في البولينوم ديالنا.